الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صل علی سیدنا مولانا محمد وعلی آل سیدنا و مولانا محمد وبارک وسلم وصلوا علیہ۔ قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء بیدک الخیر انک علی کل شیء قدیر۔ یا پروردگار، یو مالک ہیں، توں خالق ہیں، توں رازق ہیں۔ اساں گنہگاراں دے ہتھ چا کے دعا منگدے پئے ہیں، ساݙی دعا کوں منظور کریں، ساݙی محفل کوں رنگ لاویں، محفل کراوݨ والے کوں سرخرو کریں، جواناں کوں سٹ پیٹ توں بچاویں، آوݨ والے مہماناں دی خیر فرماویں۔ مولا، جو دل دے نیک ارادے انہاں دے پورے فرما۔ ساݙے بزرگ ملک سلطان ڈمرا، منو پہلوان قصائی، اپݨا عبدالرحمن ڈمرا، عاشق ڈمرا، عاشق چدرڑ، اے علاقے دے بزرگ ساݙے قائم خان بلوچ جنہاں نے محفل لائی، اللہ میاں انہاں کوں جنت نصیب فرما۔ جو تیرے کلمہ پڑھݨ والے پیارے دے ہنی جہان توں چلے ڳئے مولا، صدقہ پنج تن دا، انہاں دے قبراں تے کروڑاں رحمتاں نازل فرما۔ ساݙا خاتمہ ایمان تے فرما، ساکوں نماز دی توفیق وی ݙے، وݙے چھوٹیاں دی ادب دی توفیق عطا فرما۔ مولا، بارگاہ دعا منگدے ہیں، جو بیمار ہن انہاں کوں شفا عطا فرما، جنہاں دی جھولی خالی ہے، صدقہ اوں ذات دا جیندی خاطر کل کائنات بݨائی مولا، اوندا صدقہ انہاں دی جھولی کوں آباد تے شاد کر۔ مولا، سارے پاکستان دی خیر فرما، ہر مسلمان دی خیر فرما۔ جیویں سارے مہمان خوشی نال سارے پروگرام وچ ہن، ایویں خوشی نال انہاں کوں اپݨے مقام تے پہنچا۔ صلی اللہ تعالیٰ علی خیر خلقہ محمد وعلی آلہ واصحابہ واحبابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔ آمین، آمین۔ تمت بالخیر۔ اڄ نعرے لڳسن گونجاں دے۔ ترے نعرے دے بعد جیندی یاد منے نے نا، اساں انہاں دا ناں گھنسوں۔ گجر صاحب، مہربانی سائیں۔